ٻیٹھی یکی ݙیکھ کے روٹی پکا کے ساتھ۔ اساں پکیندے کھڑے، منہ چ پاݨی نہ زیادہ کھڑا ہے۔ جی۔ ہک لنگر جاری ہے۔ حالے روٹی چلی کونی، اے پرلے شروع تھئے پئن۔ پنجاب پولیس۔ رزیتا کھیر تیار تھی ڳئے سر جی سارا۔ ویور کوں ݙسݨا اساں تیار کریندے پئے، ݙکھا پئی ہے۔ صاف ستھرا کم ہوندے تاں۔ کیا بات، جی ہوئے، جی ہوئے۔ اتوں تعلق گھنی تے اپݨے دیگ دی ویڈیو کر تے ناں لکھا پئے۔ تے رجبے کوں آکھے کڑاہی گوشت پیش کیتا سفراں کوں۔ ہاں، اے 500 بندے دا کھاݨا تیار تھیا پئے۔ 500 تے زیادہ۔ 2000 بندے دا ویور کھاݨا تیار تھیا پئے تاں۔ باقی کھیر اساں پکیندے کھڑے، منہ چ پاݨی نہ زیادہ کھڑا ہے۔ جی۔ ہاں، ہاں۔ دیکھتے ہو تو بلیتے ہوتے، رزیتا کھیر تیار تھی ڳئی ہے، ماشاءاللہ۔ بس وچ ݙے دیگ چ۔ ہاں، تے ٻیا۔ ارے افسر آ کھڑے۔ کیا بات ہے، کھیر تیار تھیندا پیا لذیذ۔ واہ بھائی واہ، کیا بات۔ اے ٻلدی پئی ہے؟ اچھا، ٹائم ہے۔ بٹن سٹ ہوئے، کھیر لذیذ تیار تھیندا پیا۔ ہݨ اساں کوں ورف چ لا ݙیسوں، تاکہ ورف سیٹ تھئی پئی ہے۔ شاباش بھائی، شاباش، شاباش، ہلائی آؤ، ہلائی آؤ، ہلائی آؤ۔ 4، 15 سیکنڈ۔ اے ہݨ اساں ورف بھنیندے پئے ہیں، تقریباً چھی ٹباں چ لیندے پئے ہیں، تیار کریندے پئے ہیں۔ اے ہݨ پوری پٹی بھن استاد، اے ݙیکھے، اے سچ مری ہے، مری ہے۔ کیا بات ہے، واہ بھائی واہ۔ اے دیگ نال تیار تھئی پئی ہے۔ بھنیے صاحب، بھنیے، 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 بھنیے۔ چھی دیگاں دی اساں ورف بھن چھوڑی ہے تے پوری پٹی ٹباں چ سٹ چھوڑی ہے۔ کیا بات ہے یار، یار۔ ورف صاحب رہندے پئے ہیں۔ تیار کیتے پئے۔ چنڳی ورف استاد ہے۔ دب دے، دب دے۔ بولے سلام والا سیدھا کر جانی ہوئے۔ ٻہوں ہے وی۔ بس ہوئے۔ پنجاب پولیس۔ رزیتا کھیر تیار تھی ڳئے سر جی سارا۔ ویور کوں ݙسݨا اساں تیار کریندے پئے، ݙکھا پئی ہے۔ صاف ستھرا کم ہوندے تاں۔ کیا بات، جی ہوئے، جی ہوئے۔ اتوں تعلق گھنی تے اپݨے دیگ دی ویڈیو کر تے ناں لکھا پئے۔ تے رجبے کوں آکھے کڑاہی گوشت پیش کیتا سفراں کوں۔ ہاں، اے 500 بندے دا کھاݨا تیار تھیا پئے۔ 500 تے زیادہ۔ 2000 بندے دا ویور کھاݨا تیار تھیا پئے تاں۔ باقی کھیر اساں پکیندے کھڑے، منہ چ پاݨی نہ زیادہ کھڑا ہے۔ جی۔ ہاں، ہاں۔ دیکھتے ہو تو بلیتے ہوتے، رزیتا کھیر تیار تھی ڳئی ہے، ماشاءاللہ۔ بس وچ ݙے دیگ چ۔ ہاں، تے ٻیا۔ ارے افسر آ کھڑے۔ شال۔ تھوڑا گیس نکلݨ ݙے، گیس نکلݨ ݙے کھیر دا۔ برف لڳی پئی ہے۔ ہلائی، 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 ہلائی۔ کیا بات ہے، گیس نکلدا پیا ہے۔ اوئے سوا چا نہ کیتے سوا۔ کھیر تیار تھی ڳئی، ریڈی تھی ڳئی ہے، کھیر شیر لیندے پئے، کھڑسی گھنٹہ سویرے کھویا تھئی پیو۔ ایݙو مار سویرے تلے۔ تلے مار، تلے، تلے، تلے مار۔ ہاں؟ کھیر اصل نہ ݙیکھݨا، منہ تیݙے پاݨی آندا کھڑا ہے۔ اے ݙیکھ، ہاں؟ ݙے ݙے۔ تے ٻیا مبشر، پنجاب پولیس، بکھر۔ ماشاءاللہ، کھاݨا اساں تیار کیتی پئے ہݨ۔ چل، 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 پر مار یار، تلو ہٹا۔ ہٹا یار، تلو مار، سودھے نہ مارے۔ اے ݙے کھیر ٹھردی پئی ہے، برف لڳدی پئی ہے۔ صحیح مار مارے، دیکھ خیال کر متاں سوا ٹپاویں۔ ہݨ اے چھیں دیگاں تیار تھی ڳئین، کھیر مکس دیاں اساں تیار کیتی پئے تاکہ ٹھر ونڄے، وی آئی پی بݨسی ماحول۔ ہݨ تقریباً 3 وڄے اٹھ چلسی شادی ہال، تہذیب شادی ہال بکھر۔ اندھارا تھی ڳیا۔ اندھارا تھی ڳیا۔ ہاں۔ توں کڈھ موبائل۔ آرام، آرام، آرام۔ اڄ ماشاءاللہ الحمدللہ بڑے گوشت تیار تھی ڳئی۔ ہݨ اساں روٹی چلیندے پئے ہیں تاکہ مٹن دا گوشت تے اڄ کٹے وچھے بݨائے سے وی آئی پی، مزہ آسی۔ ہݨ اساں ریڈی تیار کریندے پئے ہیں کھاݨا ماݨا اللہ دے حکم نال۔ تقریباً 2000 بندے دی شادی ہے، ہائے جیڑھا کھاسی نا چس کریسی۔ بی are road Bhakkar سر پکوان سینٹر جائیں کہ جلدی جلدی اساں نال رابطہ آ کے کرنا۔ ضرور سبسکرائب کرے۔ ہݨ کھیر شیر اساں چلا ݙتا، کھیر مکس لذیذ تیار تھی ڳئی۔ ہݨ اساں کم شروع تھی ڳیا۔ ہݨ گڑ دھال چل سچل سالن تیار ہے، آس تیار۔